کوئی ہک دلیل میکوں ݙیوے، ہک دلیل، کہ تئیں ہک حدیث ݙکھاوے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میلاد جلوساں یا جلساں کول کہیں کوں روکا ہے، تو میں اوندی او حدیث کوں وی سر اکھاں تے رکھیساں، منیساں، شکریہ وی ادا کریساں اور لکھ روپے نال رلا کے 4 لاکھ انعام کوں نقد پیش کرساں۔ اے حدیث سݨاوݨا، حضور نے فرمایا کہ میݙی امت دی 73 ٹولہ تھیسی۔ بے شک۔ تے 72 جہنم ویسن، تے ہک جنتی ہوسی۔ اوئے۔ تے او کیڑھا ہوسی؟ حضور فرمایا، ما انا علیہ واصحابی۔ ہݨ جٹے دے وچ پچھلے جمعے دے اتے ہک مولوی صاحب آیا، اے حدیث پیش کیتے نے جلسے دے وچ، ساݙے کول ریکارڈ موجود ہے۔ او آکھے ما انا علیہ واصحابی، جیندے اتے میں، جس طریقے تے میں ہاں اور میݙے صحابی ہیں، او ٹولہ کامیاب ہوسی۔ لہذا حضور نے بھی میلاد نہیں منایا، صحابہ نے بھی نہیں منایا، اساں حضور دے اور صحابہ دے طریقے تے۔ میں آہدا ایہا ڳالھ مضبوط تھیوو، اتنائیں تکڑے تھیوو، اپݨے ڳالھ کول پچھوں نہ ہٹو۔ جس طریقے تے اللہ دا رسول ہے اور صحابہ ہیں، او ٹولہ کامیاب ہے۔ اور اللہ دے رسول نے بھی میلاد جلسے جلوساں کول منع نہیں کیتا، اور صحابہ نے بھی میلاد جلسے جلوساں کول منع نہیں کیتا۔ تو اگر حضور دے طریقے تے رہݨا چاہندے ہیوے، حضور دے طریقے تے تاں برابر تھیسو کہ تساں بھی نہ میلاد دے جلساں کول رکیسو، نہ میلاد دے جلوساں کول رکیسو۔ اے حضور دا طریقہ ہے۔ حضور نے کہیں کوں بھی نہیں روکا۔ ہاں، اگر کوئی آہدا ہے حضور نے روکا ہے، تو چشم ما روشن، دل ما شاد، حدیث گھن آوے، ساکوں ݙکھاوے، اللہ دے رسول نے فرمایا ہے کہ تساں میݙی ولادت دے خوشی دے اندر جلسہ بھی نہ کرو، جلوس بھی نہ کڈھو۔ تو میں پہلے اعلان کر چکا ہاں، اونکوں انعام بھی ݙیسوں، اوندی ڳالھ بھی منسوں، حضور دی حدیث ساݙے سر اکھاں تے، شکریہ بھی نال۔ اے جلوس نہ کڈھے تے بند کرے، تو ہک جٹے دے وچ بند ہی کر گھنو، پوری کائنات دے وچ جیڑھے جلوساں تھیندن۔ سبحان اللہ۔ پوری دنیا دے اندر میلاد دے جلوساں تھیندن، اور ڈیرے دے اندر تو اے آپ بھی جلوس کڈھے۔ ہݨ ویڈیو موجود ہے، تساں آپ ݙیکھ سڳدے ہو۔ بنوں شہر دے وچ اے آپ بھی جلوس کڈھیندن، ویڈیو موجود ہے، آپ بھی ݙیکھ سڳدے ہو۔ پہلے اپݨے جلوساں کوں روکو، جیڑھے ڈیرے دے وچ کڈھیندن، انہاں دے خلاف تھاݨے ونڄو جتھاں ویندے۔ بنوں دی جلوس کوں روکو، مردان دے وچ جلوس، تہاݙے جلسے، افغانستان دے وچ میلاد دے جلوساں جلسے، کوئٹہ دے وچ جلوساں تے جلسے، پہلے انہاں کوں روکو، اپݨے یاں کوں روکو، بعد دے وچ اساݙے۔ لیکن اے یاد رکھے، مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے اعدا تیرے، نہ مٹا ہے، نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ حضور دی میلاد، ایندا نسبت حضور دے نال ہے، میلاد دے جلسے اور جلوساں دا۔ اور اینکوں جتنا دبیسو، اے اتنے اتوں تے آسی، جتنا رکیسو زیادہ تھیسی، جتنا ہٹکیسو ایندے وچ اضافہ آسی، جتنا تساں کم کرݨ دی کوشش کریسو، اے اتنا ودھسن تے زیادہ۔ خاک ہو جائیں عدو جل کر مگر ہم تو رضا، دم میں جب تک دم ہے ذکر ان کا۔